running and running, running. Come on, y'all. Let's get it. سعيد بلقياكم صديقاتي أصدقائي الحباب والصحاب في حلقة جديدة من 100% شباب. توحشتونا بزاف بزاف بزاف، حنا توحشناكم بزاف وشتنا لكم ككل مرة حلقة فيها شباب من كل الأعمار كيتميزوا بأعمالهم مسيرتهم وموهبتهم. حلقة 100% شباب غادي تبدأ دابا. غادي نتشوفوا دابا لمدينة تمارة باش نتعرفوا على واحد المجموعة ديال الدراري اللي كيديروا الموسيقى وبالضبط ستيل ديال الهارد روك، واللي خرجوا أول ألبوم ديالهم واللي هما اليوم معنا في 100% شباب. كنقدم لكم الجروب ديال أناكوندا. خليكم مع أناكوندا، سمعت عليهم Anaconda est un groupe qui a commencé l'année 2003 et à vrai dire le choix de Smia c'était surtout les noms qui sont déjà très connus dans le domaine dialna. C'était musique style surtout power thrash et dans ce style qu'il y a le Metallica بونتيرا. قلبنا على شي سميه اللي تكون تقريبا عاطيه في نفس الميزان. طارق كانت عنده بروبوزيسيون اللي هي اناكوندا، اللي كانت اون ايدي عنده قبل ما يفورمي الجروب. بروبوزا لنا اناكوندا على لي ممبر اللي ديال لو جروب وكل شيء تي داكور. Depuis 2003 le débat, le groupe a eu de l'expérience suffisante pour qu'ils aient surtout au niveau de la ville de Rabat, Gaza. Et surtout le fait d'avoir gagné le trophée de le boulevard des jeunes musiciens en 2005. C'est ça, le nom de l'Anaconda ou le Marouf, le Marouf de Kareben Kamel. L'album il est composé de 9 chansons. Il y a l'intro. يعني فيها غير غسان وطريق وعاد لي شونسون الاخرين فيهم وحده كي دور 24 مينوت. ديجا بور ان بروميير البوم ما بغيناش نتفوكاليزاو على ان سوجي بيان بريسي، سا فا دوني ان تيمبر بيان بريسي لو جروب ديالنا. اون ا ايسيي دو ليسي سا او فاغ اي كوم سا يعني اي واحد كيشوف بان هذاك الالبوم يقدر يحس به عليه. حنا قلبنا على هذه القضيه باش انك تخلي الببليك اللي سمع لذاك الالبوم وقلب على لي بارول ديالو، بغى يقلب على علاش كنهضروا، يحس بانه الي امبليكي في ذاك الالبوم. I've got everything from life large and wild page. Imagine words are sitting in my mind. Big questions but no obvious answer. Pour la production déjà, on a قلبنا على des producteurs, mais ما كاينينش pour le style de metal. كاينين pour le rap, pour la fusion, pour d'autres styles هنايا في المغرب، mais pour le metal مازال ما كاينش اللي s'intéresse vraiment لهذا الستيل. Donc اختارينا l'autoproduction, c'est-à-dire خصنا نوصلوا لواحد لو سون بيان بريسي. دونك عينا مشينا كنقلبوا سورتو انا و الجيتاريست طارق بعديدي، مشينا كنقلبوا على كومون اوبتونيغ ان سون يعني بحال ديال لو ستوديو، باسكو مشينا كنقراو عليه، قرينا على الفيلتراسيون ديال لا فوا، الفيلتراسيون ديال لو سون دو غيتار بور كاع لي انسترومون، اي كوم سا تكلفنا بلونغوجيسترومون ديال الالبوم ديالنا حنا يعني. ودابا كنقلبوا سورتو على التوزيع ديال الالبوم. Oh,
j'aimerais bien remercier les gens qui ont laissé des commentaires, que ce soit sur notre MySpace, sur YouTube ou la Bhalaka. On voudrait remercier les gens qui ont laissé des commentaires, surtout les commentaires constructifs, qui ont laissé des commentaires.